جل جلدی اے ڈبک ءَ بچارے بال کجام یے توکائیں۔ انو دپ ءَ بند کن۔ بگش۔ زانت انا، نزانت من شمارا گوشیں گوں۔ دومی توکائیں۔ چون لگے؟ من شمارا مروچی پنچ انچیں سوال جست کئیں، شما اگاں جواب زانت، گڑا شما مطلب جینیس مردمے۔ تو let's start. بلے انو مئے چینل سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکنے، بیل آئیکن ہم بجن۔ تو let's go. Number 1، اے فوٹو بچارے، اگاں تئی دیما ہاتھی اتک تو چون کنے؟ نمبر 1، تو تچے۔ نمبر 2، تو چیر بجاگے۔ جلدی جواب بدے، من شمئے کرا تقریباً 10 سیکنڈ ہستیں۔ 10 سیکنڈ بعد ما وتی جواب دئیں، بلے آئی ءَ چہ ساری کمنٹ سیکشن ءَ اگر کمنٹ کنے تو گڑا بہتریں۔ نوں من شمارا گوشیں گوں، شرتریں آپشن ہمیشی کہ تو جاگے چیر بو، پرچہ کہ ہاتھی بلاہیں جو ہستیں، تو روئے آ ترا دمنی گیت۔ نمبر 2، اے کافی کمو گرانیں سوالے، بلے اے پوٹا بچار، اے پوٹا بچار، ایشانی توکا ہشت گبارہ، مطلب ہشت رقم جوڑ بکن 50، شریں سے رقم بلے یک جاگہ کن، شریں سے گبارہ بزو، تین یک جاگہ کن اور 50 رقم بہ بنیت۔ منی خیال ءَ تو نہ زانتا، اگر زانتا تو صحیح کی۔ اولی گبارہ 25 ءَ زورے، دومی 19 ءَ زورے اور سیمی آخری 6 ءَ زورے۔ چون لگے؟ تئی خیال ءَ جوڑ نہ با؟ تو سیمی سوال ءِ نیمگا رواں۔ نمبر 3، اے سوال کمو گرانے۔ تو واب ءَ چہ گڈے تئی دیما یک بمب ایری۔ بمب ایری، بمب ءِ ٹائم نوں ختم بوگا انت، تقریباً 5 منٹ بچتا۔ گڑا انچو یک آوازے کہتے کہ آواز ءِ توکا گوشی کہ ادا سے دروازگ ہستے۔ انچو شما اے پکچر ءِ توکا گندگا ات۔ اولی دروازگ ءَ یک جن بلائیں مانے اور اودا تو شت نہ کنے۔ دومی دروازگ ءَ یک بلائیں جانوری ہمودا انت اور آ باز خطرناکے۔ اور سیمی دروازگ ءَ اودا بلائیں ٹریں آسے روکے۔ تو کجامی ءَ روئے؟ جل جلدی جواب بگو، تئی کرا 10 سیکنڈ ہستیں، جلا کمنٹ سیکشن ءَ بدے۔ من شمارا جواب بگوشیں، جواب الٹا ایں کمو۔ ای وڑ شما سوچگا اے، ای وڑ نہ ایں۔ شریں من نوں گوشیں۔ تو ای بمب چون کنے، ای بمب بزو اور دور دے شیر نیمگا رکھی، پدا ہمے دروازگ برو، شیر مرتی۔ نمبر 5، تو ای پکچر ءَ بچار، ایشی ءَ دیان ءَ گوں بچار، صحیح ہے؟ ایشی ءِ توکا تئی یک براتے اور تئی یک گوارے۔ دو ٹرین یک بجی پیداک آں، نوں تو کجامی ءَ بچارینے؟ برات ءَ بچارینے یا پھر گوارا؟ جل جلدی جواب بدے، ہچو مشکل نہ ایں۔ ما اگر بی بی گوارا بچارینے، پرچہ کہ اگر تو دیان ءَ گما بچار، برات ءِ نیمگ ءَ سگنل چونے؟ سوری، مطلب برات ءِ نیمگ ءَ ہچ وڑ شت نہ کن۔ لاسٹ ون، آخری من شمارا گوشگا اوں۔ ای پکچر ءَ بچار، ای پکچر ءَ دیان ءَ گما بچار، ایشی ءِ توکا تو چچو سرکل گندگا ئے، گولیں سرکل۔ اگر تو گوشے ما سے گندگا اوں، تو گڑا تو غلط ئے، صحیح ہے نا؟ گڑا بچارے تو چچو سرکل گندگا ئے۔ Let's go, جل جلدی جواب بدے، ورنہ ہچو ٹائم نیستی۔ من نزانی تو جواب داتا نہ داتا، بلے من شمارا گوشگ لوٹی، ما ادا گندگا اوں ہپت سرکل، جھٹکائی وانا۔ تو گڑا بچاری پوٹوا۔ تو ای بو مرچگی ویڈیو، بلے مئے چینل ءَ مدام ہر وقت ای وڑی ویڈیو کاہنت۔ تو گڑا سبسکرائب بکن، بیل آئیکن بجنے اور لائک بکن، وتی فرینڈز آنی گما شیئر بھی بکن۔ اگر شمارا دگی ویڈیو ہمی وڑی لوٹی، گڑا شما منا جلا کمنٹس بکنے۔ اور ادا اگر شما چارے دگی اگر ہمی وڑی سوال جوابی ویڈیو چارگ لوٹے، تو گڑا ای ویڈیو کلک بکن۔ اگر ترا انفارمیشن والا ویڈیو لوٹی، گڑا تو ای ویڈیو کلک بکن۔ تو مئے چینل سبسکرائب بکن۔ تو انگی واسطہ من رویں، ملنتی دگی ویڈیو یا۔